ومظلوما حسین صبر پاشی کلوری زد محشر وای اول غوړی سکینه خوی ګوزیواره ډیر ستړي خور بشوم نه خدای راشي یا خرابی خوری بی طالبی پسار یا دوارو لسو زیوار با پشرنگا کی وای یا تینگ بیگویگی سینی ولوی اسخاره غاق بواگی رب داغا متمیانو یا تی بخشش کا سویلور دیدار بدار یا زکا سام بخپلی تندی دیر کوام سوائی کوم ظالم لوست خوگوی ما اکبار بل سهار چو زوم سمر جوڑولی یا په جهنمی کاتر ډیر زوروار یا بل دویم قیامت به جوړ شي خدای مخلوق نیوای یا څه علی لور زینب راشي په محشر لکه شام کې طلع اندسې برنوزي یا وی بسار بی خدایا ما زور چدار مومنین بسترگی ورطا غڑاوی هر یو کاس بسوی سوی کوکی وکی وای طول بواوری سشرنگا بی بی سواره مور زهره ورسره څنګ ته ویلوړه یا ویني والے بی په دوو لاسو کمر